سنة سعيدة، تدخل عليكم الصحة والريحة وكل شيء من الأول للآخر. ستواجه الكونغو الديمقراطية. الطيارة اثنين ها. الأربعاء، الأربعاء. صح. الكونغو. كونغو. مشاخن، هذوك مشاخن. يلعبوا مع والو، نسيبورتي الوالو. Bientôt, Algérie va vous filmer toi. هذا الطيارة هذه ديال فرنسا. ظهور علم المنتخب المغربي على الشاشة في مباراته ضد مالي، لكن لا أعرف أين. وكدلالي وكدلالي، واش تيقولوا؟ راك مدامية الشعبية، وعقد راسك. روح اسماعيل، روح. صيفطي ليها 1000 ريال تالغدا. قالت لك صيفطي لها 1000 ريال تالغدا. ها. هو المنتخب الوحيد الذي يواجه إلا المنتخب المتأهل في ما مزيانش تغضب في الكابينه، درك الصلاة معاك شيشن. نسميه جنو. نصف النهائي الذي قد نواجه فيه صاحب الأرض والجمهور، منتخب الكونغو، منتخب محترم. احنا زيد بزيد، راه غتمشي لنا الطياره، زيد. احنا الجزائر ما خافوا حتى واحد. انه حتى وان خرج هذه الخطرة الملك يقول لهم ادعوا باش ما تطيحش الشتاء في ديسمبر كدا، يخرجوا يدعوا normal، صدق او لا تصدق، يدعوا للجاف. قاعد على القهوة هذه ما نضربش. الملك كان في سطح القمر، طلع للقمر. يا اخي هذه حكاية ماهيش خرافه. ما انا علاش ديتك للطبيب؟ ديتيني لمراكش وما قبلونيش وصيفطوني للرباط. على قبل اش ديتك؟ على الكربوش. ولا الخير تاكل فيه؟ كنت معصوم. الفيضانات الأخيرة فضحت تواطؤ نظام المخزن. ماناش في افريقيا هنا، رانا en Angleterre, on est à Londres les frères. C'est Chelsea هنايا صحابي. Regarde-moi la pelouse, c'est pas la CAN ça, c'est l'Euro ça. الاجواء ممتازة جدا، الاجواء ممتازة جدا.